السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به سلطانا ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون۔ الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون۔ وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء، نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچاں، خاتون و شہبانکیں مات و گہاراں، سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ گوں وتی قوم ءَ مذاکرہ و بحث و مباحثہ گردگ ءَ ات۔ یک بہرے ما شما گوستگیں آیتانی تہا دیست و آدگہ بہرا اے آیت ءِ تہا گندیں۔ قوم ءَ ابراہیم علیہ السلام ءَ را گوشت، اے معبوداں کہ تو چو خبر حال کنے و اے مئے خدایاں تو چو بد و بیراہ کنے، اے ترا گران، اے خدا ترا کشان، ترا جنان، ترا ہشک کنان، ترا مولوی جن، ترا فلانی بی، اے بی، آ بی۔ آئی گو، لا اخاف۔ نو فرمان کہ کیف اخاف ما اشرکتم، من اے معبوداں کہ شما گوں خدایا آیاں شریدار کنے، چہ ایشاں من چی پیمیں پترساں؟ من گنداں و زاناں کہ ایشاناں ہچ پیمیں توانی و بودی نی۔ اے بے وساں، نہ اے نفعی دات کننت و نہ نقصے۔ اے چہ آیاں نہ کہ تو ایشانی کارے شر کنے، تئی دردے دوا کن۔ تو آیانی بندگی کنے، ترا اجرے دینت، نہ کنے ترا جست کننت و ترا گرفتی کننت۔ آ خبر و نہ انت، بلے ادا بیا و بچار، ولا تخافون انکم اشرکتم باللہ ما لم ینزل به علیکم سلطانا۔ شما وترا تباہ کرتہ کہ شما شرک کنگا ات گوں اللہ، شریدار کنگا ات گوں اللہ۔ ہنچیں چیزانا کہ اللہ رب العزت ءَ اے بابت ءَ پہ شما ہچ پیمیں دلیل و حجتے دیم نہ داتا و نہ گوشتگے کہ ہو اے کار ءَ کہ شما کنے، اے شر انت۔ منی اللہ، منی رب جہان ءِ پیدا کنوک و جلوک و داروک انت۔ آئی بندگی ترا فائدہ داں، آئی نافرمانی ترا نقص داں۔ اللہ ءَ را اے طاقت ہست کہ وتی بندہ ءَ را، وتی عبادت کنوک ءَ را پہ آئی عبادت ءِ سبب ءَ یک اجرے بدنت و دنت ئے، مئے ایمان۔ و اجر اے دنیا ءَ ہم نہ، اجر ہمودا دنت کہ اودے پدا زندگی ہمائیں، اے و ہچے نہ۔ اے در اصل اے زندگی کہ ترا ادا گونے او بنی آدم، اے یک بنمالے ترا داتہ تا ہمودے سر بوگے خاطر۔ ہمودا ترا اللہ پاک اجر دا۔ و اودا سر بیت منوک و نہ منوک دوئیں۔ یک طرفی شما منا ترسینت چہ ہنچیں چیزاں کہ نہ آیانا فائدہ یے توان و بود ہن، نہ ضررے و نقصے۔ و من شمارا آگاہ کنگا اوں چہ ہنچیں ذاتی بابت کہ نفع و نقص واہند ہمائیں و ہچ کسی آئی کرا بے مز نبی، ہچ کسی بے مز نبی۔ نیکیں وتی نیکیں مزگی، بدیں وتی بدیں مزگی۔ نو شما شرک کنگا ات گوں اللہ، ما لم ينزل به عليكم سلطانا، ہنچی چیز کہ اللہ اے بابت پہ شما دلیل و حجتی دیم نہ داتا، نیست شمے کرا ثبوتی و دلیل و حجتی۔ نو کہ اے گپیں، فأي الفريقين أحق بالأمن، گڑا چہ من و چہ شما، ما شما اے دوئیں رمب مردماں، ما شما اے دوئیں پارٹیانی مردم، پہ امن جہت ءَ کیرا شرتر حق ءَ کہ پہ امن و سکون بنندی؟ ہما کسی کہ گوں ہنچیں ذاتی ءَ آ وابستہ ایں کہ نفع و نقص واہند ایں، یا ہما کہ آرا ہچ پیمیں وسی و توانے نی، ما و اللہ بندے، اللہ بندگی ءَ کنیں۔ اللہ بندگی در بابت ءَ چہ اللہ اجر و مزی طلب گاریں۔ گڑا مئے سنگ گرانتر ایں۔ گڑا امن پکا ایں۔ الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم۔ ہما کسان کہ ایمانش آورت و پدا ہور تورش نہ کرتا گوں وتی ایمانا ہچ پیمیں ظلمے، ظلم، مستریں ظلم شرک ایں کہ انسان ہنچیں یک تہمنتہیں، تلمنتلیں و مانگیشتگیں ظلمی تہا کپیت کہ وتی حق و خدائی حق و خدائی مخلوق حق تمامیں گار بنت۔ پمشا ظالم۔ الذين آمنوا ولم يلبسوا إيمانهم، ولم يلبسوا إيمانهم۔ وتی ایمان آرا ہچ پیمیں دگہ شرکے مانش نہ گپت۔ گڑا چون بی کہ أولئك لهم الأمن، دائمی امن پہ ہمشانے، قیامت امن پہ ہمشانے کہ ایمان شاورت۔ أولئك لهم الأمن، آخرت حوالے ءَ، وهم مهتدون، دنیا ءِ تہا۔ دنیا ءِ تہا اے ہما راہ کہ روگا ایں، راستیں و تچکیں راہے و اے راہ آیانا امن منزل و مقام بارت سر۔ نو فرمانے کہ وتلك حجتنا آتيناها إبراهيم۔ اے اللہ فرمانے کہ منی داتگیں دلیل و حجت و عقل ات کہ من داتت ابراہیم علیہ السلام۔ على قومه، وتی مشرک و کافریں قوم ءِ سرپد کنگ و آیانی سرکچ دئیگ و آیانا پنت و سوج دئیگ و آیانی ذہن و دلانی تہا ہمے خبرانی نندارینگ و نادینگ ءِ خاطرا اے حجت ما ابراہیم علیہ السلام ءَ داتت۔ فرمان کہ نرفع درجات من نشاء، نرفع درجات من نشاء۔ ہر کسی کہ درجہ و شانہ ما برز بکنیں، ہمے وتی مشیت ایں، وتی مرضی ایں۔ ابراہیم علیہ السلام، ملة أبيكم إبراهيم۔ لہتی ءِ خونی پت، لہتی ءِ قومی پت، لہتی ءِ ایمانی پت۔ و اے امت، امت مسلمہ، ملة أبيكم إبراهيم۔ اے اسلام ابراہیم علیہ السلام ءِ میراث ایں کہ اے کلمہ گوان رستہ و ہر مسلمانی ابراہیم علیہ السلام ءِ روحانی اولاد۔ نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم۔ بے شک تئی پروردگار ہر کاری پہ دانائی، حکمت۔ و اللہ رب العزت ذات مہربان ایں۔ آئی پد حکمتانی تہا آئی مہربانیانی راہ و راہبند ایران کہ کجام راہی و کجام ترتیبی کہ جوڑ کن تاکہ آئی بندہ آئی رحمتانی گورا بیائیں۔ شیطان آیانا کشیت و با بتی کرا جوکینی۔ آئی رحمت گرنت، آئی گوشا چست کنن کارنت اللہ رحمتانی۔ شیطان قسما قسمین و وڑ وڑین و تہر تہرین دلیل و حجت کاریت و دنت آیانی دیما کہ بیایت شرک و کفر بکنیت۔ اللہ وتی یک بندے گوں یک لٹے دیم the, سیدنا موسی علیہ السلام۔ و لہتینا ہمے لٹ ہم گون نے۔ سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ و قوم بگوشے لا الہ الا اللہ پہ مراد بیت، کٹت، کامیاب۔ تلک حجتنا آتینا ابراہیم علی قومہ۔ ہمیں چیز۔ اے ماہ ہے، اے استار ہے، ہاں، ہاں، اے معبود ہے۔ نہ، نہ، اے کہ ایر شد، خلاص، شر چون جان نہیں۔ اے ماہ ہے، ہاں، اے مزن ہے۔ اے معبود ہے واقعی، پکا۔ اے ہم گار۔ روچ درا، ہاں، ہاں، اے وہ سک مزن ہے۔ ایشی پچا کل دنیا چہ ایشی شہما سرد بی، گرم بی، او پشی، اے آ تمام خیرانی سبب بظاہر۔ گڑا ہمیں معبود ہے۔ نا، او منی قوم، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض۔ اے تمام اناں کہ شما گوشے معبود، در اصل اے تمام معبود یہ بندے انت کہ آئی غلامی تہا انت۔ ہمیں ماہ پہ خدائے حکما، ہمیں روچ پہ خدائے حکما، ہمیں استار پہ خدائے حکما، ہمیں ہور و گوات و ہمیں موسم پہ خدائے حکما روان تو کایا۔ یکیں اللہ ہیں کہ ایوک و تنہائیں، وتی معبودی تہا کس شریک نہ کنت و کس شریک بوگے ضرورتی ہم نیست۔ ایش انت ابراہیم علیہ السلام حجت۔ و سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پہ بنی نوع انسان بہترین مشعل و نمونہ کہ تمام نبی، انبیاء علیہم السلام، سیدنا ابراہیم علیہ السلام راہ و رہبندانی سرا۔ و انچو کہ عرض بوتا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول جہتا، تمام نبی و پیغمبرانی ایمان و یقین خلاصہ ہیں کہ اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شکل و صورت دیم داتا و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان اللہ تمام نبیانی سر ایمان۔ و نعوذ باللہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان نیارگ تمام نبیانی انکار۔ راہ نبیانی راہ، ہدایت راہ نبیانی راہ۔ اللہ رب العزت مارا و شمارا نبیانی راہانی سر، راہ سر ثابت قدم بدارت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔